السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ میں تہاکوں دعوت ݙتی ہے اسلام آباد بحریہ انکلیو وچ کہ تساں آؤ، ساݙے کنے چائے آن پیو۔ ساݙے کنے بھائی آئن اڄ، انہاں دی مہربانی ہے، رحیم یار خان چوں سفر کیتے نے، اتھاں ساݙے آفس وچ آئے ٻیٹھے ہن، بحریہ انکلیو اسلام آباد، کٹھے اساں چائے پیندے ٻیٹھے سے۔ انہاں دے کمال محبتاں ہن۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے وی فری لانسر ہن، آن لائن کم کریندن۔ میں تاں آہدا رہ وینداں، تساں بس پتہ نہیں کیا سمجھدے وے۔ انہاں کنے ہݨ پچھدے ہیں کہ کیا کم کریندن، کتنا ارن کریندن، تساں کر سڳدے وے یا کائنا۔ السلام علیکم۔ میرے کوں بڑی خوشی تھی ہے، میں امتیاز بھائی کوں ملیاں اور ماشاءاللہ اتھاں کے ٻہوں اچھا کم کریندے پن۔ تے میں ویڈیو ایڈیٹنگ دا کم کرینا فائیور، اپ ورک تے۔ میرا اپ ورک تے ٹاپ ریٹڈ ہے، فائیور تے لیول 2 ہے۔ تے ماشاءاللہ الحمدللہ مہینے دا 1000 ڈالر پلس بݨ ویندے، جیڑھا کہ میں خود اکیلا کم کرینا۔ حالی میں ٹیم وی بݨینا پیاں اور میں ٻئے اکاؤنٹ وی بݨیساں تے اے جیڑھی انکم ہے آہستہ آہستہ